دعا وارث زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ الصلوۃ والسلام۔ میرا رحمان الرحیم اللہ، واسطہ بادشاہ حسین علیہ الصلوۃ والسلام دا، جتنے عزادار بادشاہ دے ذکر اچ آئے ٻیٹھن، آ کے ٹر ڳئن، آ کے شامل تھیسن، انہاں ساراں دی اڄ آلی عبادت قبول فرما۔ مالک، بادشاہ دے ذکر اچ آوݨ والے عزادار جو نیک آساں امیداں گھن کے آئن، ذکر دا صدقہ پوریاں فرما۔ اللہ، ݙتے ملنگ دے نال جتنے عزاداراں نے اس عزاداری اچ حصہ رلائے، میرا مالک تمام دے مال رزق اچ برکت عطا فرما۔ حاضرین اور بانیان دے تمام مرحومین دے درجات بلند فرما۔ کوشش کرائے آمین ضرور آکھائے۔ مالک، اوکھا جیہا دور ہے، پر فتن زمانہ ہے، ہادی امام دا جلدی ظہور فرما۔ کردار ایہو جیہا بݨا، ٻارہواں نوکر اچ قبول فرما گھنیں۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج قائم آل محمد۔ جیکوں جتنی غرض ہے بادشاہ حسین نال اتنی سوہݨی صلوات پڑھے۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، عظیم عبادت ہے، ویسے وی ماہ رمضان دا مہینہ ہے، یقیناً روزے نال ہوسو، مومن تے اچھا گمان رکھݨا چاہیدا ہے۔ بندے ڈھیر سارے ٻیٹھے ہوئے، ڳل سݨی سارے بندے ہیں، سمجھی تھوڑے بندے ہیں۔ میں آکھیا جیکوں جیکوں جتنی جتنی غرض ہے بادشاہ حسین نال اتنی سوہݨی صلوات پڑھ گھنو۔ ہک طویل فہرست ذاکرین دی، میرے توں کروڑاں درجے بہتر و برتر پڑھن والے پڑھ ڳئے، منبر تے تشریف فرما ہن، کہیں دا کہیں دا ناں گھناں۔ عزت مآب جناب سیدزادہ سید سلیم حیدر شاہ صاحب، بھائی اسد عمران، عون رضا، ظفر ٹورو، مولا دے ڈھیر سارے ذاکر ٻیٹھن۔ انہاں تے تہاݙے درمیان زیادہ دیر حائل نہ ہووݨا چاہندا۔ تبرکاً ہک جملہ مصائب دا، ٻہوں ڈھیر ساری دیر ٻیٹھاں۔ اوں بازار اچ آ کھڑی ہے جتھاں میݙی سیݨ دی نعلین وی ناہی آوݨی۔ میں نہ خطبہ پڑھے، نہ فضائل، نہ نعراں دی توضیح و تشریح چ ڳیاں۔ فقط تبرکاً جملہ مصائب دا، حاضری لڳ ونڄے تاکہ سارے بھرا وی راضی رہون، تساں وی راضی رہو۔ بازار شام اچ ایں رنگ اچ آئی کھڑی ہے۔ ٻیٹھے ڈھیر سارے ہو، شیعہ ہیوے عزادار، سینے اچ درد حسین دا نہ ہووے تاں گھروں نہ آؤ ہا۔ عام بی بی نہیں آئی کھڑی، او مخدومہ آئی کھڑی ہے جیندا ستواں لڑ چادر دا ہٹے ہا، سورج حیا کر ویندا ہا۔ نوکر ہاں جوانی ہووی، نوکر ہاں بابا، مالک صحت آلی لمبی زندگی ݙیوے۔ نوکر چاچا لکھ دفعہ آکھے۔ جیڑھے بندے حالیں وی چند توجہ نہیں آئے میرے نال شامل ہوئے، بندے ٹر ویندن، ڳالھیں باقی رہ ویندین۔ خاکی ہے نا، مر ونڄݨا ہے، جھوک فنا دی ہے۔ لفظ تے ڳالھیں بچ ویندن۔ میرے لفظ نہیں، درجات بلند ہوون، سلطان الذاکرین، میرے استاد محترم بابا سید خدا بخش شاہ قیصر بخاری مرحوم و مغفور دے ذکر دا صدقہ سائیاں دی کچہری چ ہوون۔ میرے وطن دے سردارو، کثرت نال انہاں کوں سݨی ٻیٹھے ہو، بھائی عون رضا اکثر او ہک ڳل کریندے ہن، اور تساں جتنے ذاکر ٻیٹھے ہو تجربہ وی کر کے ݙکھائے، بزرگاں دیاں ڳلاں ناپیاں تولیاں ہوئیاں ڳلاں ہن۔ او آہدے ہوندے ہن ہر مجلس وچ، بھیݨ بھرا دے ݙکھ صرف اوہو چنڳے سݨدے جیڑھا غریب دے ذکر وچ غریب بݨ کے ٻہوے۔ امارت دا تعلق نہیں۔ ہک لحظے واسطے ٻدھے ہتھ کھول، جھولی پھیلا، کیونکہ دربار حسین دے سوالی ہیں، کجھ میں پنداں، کجھ توں پن۔ اے تاں ایݙے وݙے لجپال ہن جو دروازے تے علی اکبر دا قاتل ٹر کے آوے، خالی نہیں ولیندے۔ توں تاں اکبر دے رووݨ آلا آیا ٻیٹھیں۔ بازار اچ آئی کھڑی ہے، اعلان تھیا حاکم دی طرفوں، لعنت ہووس بے شمار دی۔ آہدے مرد جلدی دے نال بازار اچ آون، عورتاں مکاناں دیاں چھتاں تے سوار ہوون۔ کربلا جنگ کرائیم، جنگ جتا نہ، جنگ دا فاتح وی ہاں۔ جیڑھے میݙے حکومت دے باغی ہن، او میں بازار اچ گھن آیا۔ حرامی اعلان کر کے پیا آہدے، عورتاں مکاناں دیاں چھتاں تے، مرد بازار اچ، میݙے قیدیاں دا استقبال وی کرو، تماشا وی ݙیکھو۔ لعنت ہووے اس بے شمار دی۔ ہر کہیں چاچا اعلان سݨے، بابا جی، ہر کہیں اعلان سݨے۔ حاکم دا، حکومت دا جو اعلان ہئی، بہتر نہیں ڄاݨدے، حکومتاں دے اعلان ہوون، ڳلی ڳلی، کوچے کوچے تک پیغام ہوندے۔ ظاہری حکومت ہئی حرامی دی، اعلان تھی ڳیا۔ عورتاں مکاناں دیاں چھتاں تے، مرد بازار دو دوڑے نیں۔ 5 سال دا ٻال ہے جیندا نام ہے حسین۔ تاریخ دا ہک ورق ہے۔ کیا نام ہے؟ تھوڑا جیہا ٻول پوسو تاں ثواب وچ وی اضافہ ہوسی۔ کیا نام ہے؟ حسین۔ عمر ہے 5 سال۔ وطن آلیو، رویندیاں تے ایہے ڳلاں نیں، ٻچہ 5 سال دا کتنا ذہین ہوندا ہے، کتنا سیاݨا ہوندا ہے۔ انہاں دی غربت دا آپ اندازہ لاویں۔ ایں اعلان سݨے تے گھر اچوں بازار دو دوڑے۔ اپݨے آپ کوں آہدے، ونڄ ݙیکھ تاں سہی، ݙیکھݨ اے قیدی کیہہ جئے ہوندن، تماشا کیہہ جئے رنگ دا ہوندے۔ میں کائنات قربان کراں۔ ٻچہ دوڑدا ہویا بازار دے وچ، چگے دی بارگاہ چ گرد و نواح توں آوݨ آلے عزادارو، اے ٻال بھائی جان اوں سانگ دے تلے آ کھڑے، جیڑھی سانگ کوں بچیندے بچیندے بھیݨ شام آئی کھڑی ہے۔ نوکراں چاچا، نوکراں بزرگ، جوانی نصیب ہووی لکھ دفعہ، نوکراں چاچا، سانگ دے تلے آ کھڑے۔ ٻال دے کھڑووݨ دی دیر ہئی۔ بھائی عون رضا، بزرگاں دی اولاد، دعا فرما چھوڑیسو۔ پھلاں دا مینہ شروع تھیے استقبال واسطے۔ خاندانی لوگ ٻیٹھے ہو، استقبال کیویں تھیندے؟ کوئی جو آوے، ݙیہدے نہیں وے، پھل سٹے ویندن نا، انہاں پھلاں نال استقبال کیتے۔ جیڑھا بندہ حالے وی امیر بݨ کے، بے نیاز بݨ کے ٻیٹھا سݨدے، اوں بندے واسطے میں آسان کرینا، اے پھل کوئی عام پھل نہن، اے اتنے وزنی پھل ہن، جݙاں حرامی عورتاں مرینیاں ہن، ماواں توں پتر نکھڑ ویندیاں ہن۔ بھیݨیں توں چاچا بھرا جدا تھی ویندے ہن، آہدیاں ہن رب دے حوالے۔ ٻال اے بارش تھیندی ݙٹھی ہے۔ بھائی عمران، جݙاں اے بارش تھیندی ݙٹھی ہے نا ٻچے، اپݨے آپ کوں آہدے، جیڑھی تیزی دے وچ اے وسدے پئن، اے ہݨ تیکوں لڳسن۔ توں بھی زخمی ہوسیں، گھر ویسیں، ماں ناراض ہوسی، کیوں ڳیا ہاویں بازار، نہ بازار ونڄیں ہا، نہ زخمی تھیویں ہا۔ ہݨ غربت دا ذرا اندازہ لاویں، جیڑھے ڳویڑی لوگ ٻیٹھے ہو، بھئی 5 سال دا ٻچہ اپݨے آپ کوں پیا آہدے، ماں تھیسی، ریاض بھرا ناراض، اے جیڑھی تیزی چ پئے وسدن ہݨ تیکوں لڳسن۔ جیڑھی ڳل میں پہلے کر ڳیاں بھئی 5 سال دا ٻال کتنا ہک ذہین ہوندے، اتھائیں اپݨے آپ کوں پیا آہدے، جیڑھی تیزی چ بارش تھیندی پئی اے، تے انہاں ٻالاں کوں تے انہاں قیدیاں کوں پتھر پئے لڳدے نے، لڳݨے ہوندے تاں میکوں پہلے وی لڳن ہا۔ آہدے ݙیکھ تاں سہی، ہر کہیں کوں لڳدن، تیݙے سڄے آندن، کھٻے آندن، تیکوں نہیں لڳدے۔ آہدے ݙیکھ تاں سہی، ݙیکھݨ کوئی چھت ہے، کوئی شامیانہ ہے، کوئی چھتری ہے۔ آ بادشاہ حسین دی قبر ہے، جنہاں دلاں دے وچ انہاں کوں مکاݨ دی دعوت پیا ݙینا۔ 5 سال دا ٻچہ آہدے گردن پھیر کے جو ݙٹھی ہے، نہ کوئی چھت ہا، نہ کوئی چھتری ہا، نہ شامیانہ ہا، میکوں اوہو ودا بچیندا ہا جیندا پور زخمی ودا تھیندا ہا۔ نوکراں بابا، نوکراں چاچا، نوکراں، نوکراں بزرگ، لکھ دفعہ آکھاں، کروڑاں واری آکھاں، میکوں اوہو غریب بھائی ظفر عباس ودا بچیندا ہا جیندا پور زخمی پیا تھیندا۔ اتھائیں ٻچے دیاں نگاہواں رک ڳئین، گردن پھری رہ ڳئی ہے۔ تے ݙیکھ کے آہدے، کٹھا رہے خدا، رب دے ناں تے ݙسا سڳدیں کون ہے کس ونڄݨ دے بعد جیڑھا اپݨا پور نہیں بچیندا تے میݙی حفاظت ودا کریندے؟ حالیں سانگ آلا نہیں ٻولا۔ اڄاں سانگ آلا بھائی جان نہیں ٻولا جو پردے دے وچوں اوں بی بی the ہکل آئی ہے جیڑھی حسین ودی بچیندی ہئی۔ لازمی تاں نہیں جو میں ناں چاواں تے تیݙی ہائے نکلے۔ اوں بی بی the آواز پئی آندی ہے، حسین! او میݙا عبرت دا کٹھا ویر، نوک سناں تے سوار ویرݨ۔ حسین، اتھائیں پڑھ قرآن دی آیتاں، میݙے کربلا دے زخمی ٻال توݨیں ایں شام دے بازار اچ تاں بچ پوون۔ ایں شام دے بازار اچ تاں بچ پوون۔ لفظ حسین 14.5 صدیاں دے بعد اس منبر تے پڑھنا میݙے واسطے سوکھا ہے، تیݙا سݨنا اوندے توں زیادہ سوکھا ہے۔ ٻچے دے جگر تے بڑا اثر تھیا ہے، کھڑا نہیں۔ مخدوماں دے منہ چوں کوئی ایجھے رنگ نال لفظ حسین سݨس، گھر آئے، اپݨے صحن اچ ٻیٹھے، ٻچے ترے ویݨ کیتن، روح پرواز کر ڳئی ہے۔ کتنے ویݨ؟ ترے ویݨ۔ جھڳے آلیو، ٻال ترے ویݨ کر کے مر ڳئے۔ عالیہ دے منہ چوں حسین سݨݨ دے بعد۔ توں جیویں ٻیٹھا سݨ، تیݙے مقدر دی ڳل ہے۔ ایہے ترے ویݨ تے عزت آلے بھراواں دے حوالے ممبر۔ اپݨی حویلی چ آئے، صحن اچ زانو اتے پیشانی رکھیس تے پہلا ویݨ کیتس، ہائے حسین۔ ماء ایویں آئی ہے جیویں جھک دو پاݨی آندے۔ ݙیکھسیں میݙے پاسے بلا تشبیہ، اے پتر کوں چایس، ہاں نال لایس، پیشانی چم کے آہدی ہے، میݙا لال، تیکوں کئیں غلط سبق پڑھائن؟ میݙا لائق ٻچڑا، تیکوں نہیں پتہ حسین کوݨ ہے؟ میݙا لائق ٻچڑا، میݙی اولاد کوئی نہیں۔ میں ڳئی ہم مدینے، مدینے دا والی ہے۔ عالیہ دا ویر ہے، ناں شبیر ہے، بادشاہ حسین منگی ہئی دعا۔ انہاں دی دعا نال دنیا تے توں آیا ہاویں، اپݨے مرشد حسین دے نام تے میں تیݙا نام حسین رکھا۔ توں آکھ سخی حسین، توں آکھ بادشاہ حسین، توں آکھ لڄپال حسین۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے مجلس اسے دی ہوندی ہے۔ اڄاں ماء سمجھیندی ٻیٹھی ہے جو ماء دی جھولی چ ٻچہ ݙوجھا ویݨ کر کے آہدے، ہائے او غریب حسین۔ نوکر ہاں بابا، نوکر، ایویں حق بݨدا۔ ہݨ راضی ہاں، حسین دی اماں راضی ہو ڳئی۔ ہائے او غریب حسین۔ ہݨ ماء جھڑک ݙتی ہے۔ نہیں سمجھا؟ میں جو تیکوں پیار نال ݙسایا ہے، ساݙا پیر ہے، ساݙا مرشد ہے، توں لڄپال آکھ، توں شہنشاہ آکھ۔ ہݨ جݙاں ماء سخت رویہ اختیار کیتے، ٻچہ ماء دی جھولی چ اٹھے، ڳل اچ پائیاں ٻاہیں۔ ماء دے ڳل اچ ٻاہیں پا کے محبت بھریاں نگاہواں نال پیا آہدے، اماں، تیݙے تے میݙے پیر دا نام حسین ہوسی۔ اماں، میں اپݨے بادشاہ دا ناں نہ پیا چیندا۔ میݙا لال، تے توں کیں کوں ودا روندیں؟ سݨسیں، 5 سال دا ٻال ماء دی جھولی چ کھڑو کے پیا آہدے، اماں، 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 میں اوں حسین کوں پیا رونداں جیندیاں بھیݨیں پردہ دار ہن، آئیاں بازار ہن۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں بھائی جان، لکھ واری آکھاں، اوں کوں پیا رونداں جیندیاں بھیݨاں پردہ دار ہن، آئیاں بازار ہن۔ اے ڳل کرݨ دے بعد آخری تریجھا ویݨ کیتس، ٻچے دا روح پرواز کر ڳئے۔ ویݨ کر کے پیا آہدے، توں ایݙا وݙا غریب ہیں، بھیݨیں دے سامݨے کُس ڳئیں، چھڑاوݨ آلا کوئی ناہی۔ جݨے ماء ہتھ لے تے انا للہ و انا الیہ راجعون۔ آہدی پتر اوہی جیڑھا مر ڳئے۔ بازار اچ پتہ کر حسین کیڑھے تے لٹ پئے ڳئی اے۔ بس اتنا ہی مختصر کر سڳدا ہیں۔ چادر نہیں سنبھلی، نعلین نہیں پاتی۔ جلدی دے نال بازار اوں مقام تے آئی ہے جتھاں سید الساجدین امام کھڑے ہن۔ میݙے آقا دا سلام کیتس، میݙے بادشاہ سلام دا جواب ݙتے تے بادشاہ پئے فرمیندن، پردہ دار، مستور، جے کوئی ضروری ڳل ہے، کوئی ضروری مسئلہ ہے تاں میں کلہا نہ، میݙی کنڈ دے وچوں پھپھیاں ماواں ہن، اے پردے داراں دے کھڑووݨ دا ماحول نہیں۔ اے پردے داراں دے کھڑووݨ دا ماحول نہیں۔ پچھے آئی، عالیہ سئیݨ دے کول آ کھڑی ہے۔ وطن دے سردارو، ایں رنگ اچ ݙٹھے نس ہتھ۔ ایں رنگ اچ ݙٹھس ہتھ۔ سلام کر کے آہدی، السلام علیک ایھا الاسیر۔ قیدݨ بی بی، میݙا سلام۔ فرمایا، علیک السلام۔ قیدݨ، رب دے ناں دا سوال ہے، جے خالی نہ ولاویں تاں۔ فرمایا، پچھ، کیا پچھݨا چاہنی؟ آہدی، قیدݨ بی بی، ایں قافلے دے وچ جیندا نام حسین ہے، اوندے نال تیݙا ہی کوئی سانگا ہے؟ جیندی توجہ ہے میݙے آلے پاسے، جیندا نام حسین ہے، اوندے نال تیݙا وی کوئی سانگا رشتہ ہے؟ میݙی سئیݨ آہدی، پچھے ݙسیساں، تیکوں ایہو جئے اوکھے ماحول اچ بازار دے وچ حسین کول غرض کیڑھی گھن آئی ہے؟ آہدی، بی بی، مدینے آلیاں دے نوکر ہیں، لڄپال حسین میݙا مرشد ہے، منگی ایس دعا، اللہ میکوں پتر ݙتا ہا۔ پنجویں سال اچ میݙا پتر آ بازار اچ آیا ہے، تہاݙے حسین دی حالت ݙٹھیس، گھر ڳئے، تڑپ تڑپ مر ڳئے۔ میݙی سئیݨ آہدی ہے، تیکوں پتر دی موت بازار اچ گھن آئی ہے؟ جھڳے آلیو، جیڑھا بندہ توجہ اچ ٻیٹھے، تیکوں پتر دی موت بازار اچ گھن آئی ہے؟ میݙی مخدومہ دی آواز آندی ہے، پریشان نہ تھی، میݙے مالک دے قانون کݙݨ توں تبدیل تھئن؟ جیندے نو مرن او بھی بازار آوے، جیندا ہک مر ونڄے او ہی بازار آوے۔ میری مخدومہ آہدی ہے، جلدی کر، اوں پتر دا میت چا بھرے بازار اچ رکھ، پہلے تیݙا پتر جیویندی آں، وت تیکوں ݙسیساں میݙا حسین نال کیڑھا سانگا ہے۔ زمانے کوں پتہ تاں لڳے جو رسیاں پا کے آئی کون کھڑی ہے۔ نوکر ہاں بابا، نوکر ہاں چاچا، نوکر ہاں بھائی، نوکر ہاں چاچا، لکھ واری آکھاں۔ زمانے کوں خبر تاں لڳے جو رسیاں پا کے، تہاݙی زندگی ہووے بھائی، ہݨ آئی کون کھڑی ہے۔ جلدی دے نال ڳئی۔ میت چایا، بازار اچ رکھا، ڈھیر ساریاں ڳالھاں جیڑھیاں چھوڑ ݙتیاں۔ میت رکھ کے ہݨ سانگاں والے پاسے نگاہ کیتی۔ بھائی جان، ایویں سانگاں والے پاسے ݙیہدی آئی ہے تے وت میݙی سیݨ دے قدماں تے ہتھ لائس، بی بی، میکوں جو آکھے تیکوں جیوا ݙیندی آں، اے سانگاں والے کیا لڳدے نی؟ میݙی سیݨ آہدی ہے، کوئی پتر ہے، کوئی بھرا ہے، کوئی بھتریجا ہے، کوئی مہمان ہے۔ آہدی ہے، جے اتنے اختیار ہن وت اپݨے کیوں مرائی آندیں؟ میݙی سیݨ آہدی ہے، آکھیں تاں تیݙا جیوا سڳدی آں، تیݙا جیوا سڳدی آں۔ اچھا بی بی، جے ہنی ایݙے اختیار تاں وت کر زندہ۔ ہݨ میݙی سیݨ ہتھ دعا دے چائن، جیڑھی زندگی چ دعا پوری نہ تھئی ہووے، او دعا منگ گھنے۔ تیݙی دعا ڄاݨے تے میݙی پردے والی سیݨ ڄاݨے۔ دعاواں دی قبولیت دی جا ہے جیندا نام ہے مجلس حسین علیہ السلام۔ اس رنگ اچ میری مخدومہ ہتھ دعا دے چائن، جناب سجاد دے پاسے ݙٹھے، میݙا لال، ہے اجازت ایں مائی دا پتر زندہ کراں؟ رڄ رُنے تیݙا میݙا چوتھا امام، رو کے آہدے، ہیں پھپھی اماں، بچہ ہی تیݙا کجھ نہیں، پوریاں ہی تیݙیاں نہ تھیسن۔ اماں منگ دعا، میں امام دا پتر امام آمین آکھساں۔ عالیہ سیݨ ہتھ دعا دے چائن، جناب فضہ دو ݙٹھے۔ اماں فضہ الی، بھیݨ کلثوم رقیہ، میݙے نیڑے آؤ، میݙے سر دے وال کھولو، توڑے جو جنگلاں چ لٹی ڳئیاں ہاں تاں نجف دے والی علی دی دھی۔ ہتھ دعا دے چا کے میری مخدومہ پئی آہدی ہے، میݙا اللہ، کربلا میݙا حسین مارا ہے، میں کجھ نہیں منگدا۔ عالیہ دی آواز پئی آندی ہے، حسین دی شہادت دے بعد رسیاں پوائیاں نے، بازار گھن آئن، میݙا اللہ، توڑے جو جنگلاں چ لٹی ڳئیاں ہاں تاں عباس دی مرشدزادی۔ میݙا اللہ، مائی دا پتر ولا ݙے، دعا مکے کوئی نہ آئی۔ ایندا پتر کلمہ پڑھدا اٹھا ہے، حق بݨدا، پتر آلے پاسے ونڄے آ، پتر بھل ڳئے۔ میݙی سیݨ دو ایویں آئی ہے جیویں جھک دو پاݨی آندے۔ قدماں تے ہتھ لایاس، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، کہہ ݙیݨ اللہ دے ناں تے ݙسا کون ہے جیندا آکھا اللہ نہیں ولیندا؟ نوکر ہاں بابا، نوکر ہاں چاچا، نوکر ہاں۔ لکھ لکھ وار پیا آکھاں، اللہ دے ناں تے ݙسا کون ہے جیندا آکھا اللہ نہیں مڑیندا؟ اپݨی قطار مرائی ہے، میݙا ہک جیوا ݙتا ہی۔ میݙی سیݨ آہدی ہے، اوں توں پچھ جیکوں نویں زندگی ملی ہے۔ ماں پتر دے پاسے ٹری ہے، پتر کنڈ کر کے ٹر پئے، ہکل مار کے آہدی ہے، حسین! ٻئے پاسے ݙیکھ کے آہدا ہے، اماں میں ناراض ہاں۔ ماں دی آواز پئی آندی ہے، لال، تیݙے ساہ مک ڳئے ہن، کہہ ݙیݨ دی دعا نال زندگی گھنا ݙتیم۔ ٻچے دی آواز پئی آندی، اماں بار بار کہہ ݙیݨ نہ آکھ، مجرم پئی ہوندی ہے۔ آہدی ہے، میݙا لال ناراض جو ہیں، وت کیویں پتہ لڳسی کیوں ناراض ہیں؟ ذرا پچھاں ݙیکھ، آہدے اکھاں نکل نہ پوون۔ نوکر ہاں بابا، نوکر ہاں چاچا، نوکر دا وارث، مالک محنت قبول فرماوی۔ آہدے اکھاں نکل نہ پوون، میں پچھاں ݙیکھاں۔ ماں آہدی ہتھ دا اشارہ کر۔ ماواں دیاں جھولیاں توں حسین دے عزادارو، جݙاں آکھے ہتھ دا اشارہ کر، آہدے اماں ہتھ ترٹ نہ پوون، شامی بھی اشارے کرن، میں بھی اشارہ کراں۔ ماں آہدی ہے، لال کیویں پتہ لڳسی کیوں ناراض ہے؟ جیویں ٻئے پاسے کھڑا ݙیہدا، چہرے تے ماتم کیتا ہے۔ ماں دے ناویں ہکل ماری ہے، ہکل مار کے آہدا ہے، اماں ایں واسطے ناراض ہاں، ٻہوں جرم کیتا ہی، اے عالیہ ہے۔ تے چا ہتھ قدماں تے لائے، نال منگ معافی۔